مجھے سامعین ہم جناب کے سامنے نفیس الزاکرین قاری صاحب بہرون بہن صاحب یہاں جا کر کاظم مختار ٹھوکر صاحب فیصلہ باد وہ کتاب فرمان دے انہوں نے فوراً بعد اصغر علی روحانی صاحب شیخ چیمو چک وہ کتاب فرمان دے سلوات بابا زید بلند پڑھو پاگل زاد دست دعا برائے حجت خدا اللهم صل على محمد وعلى محمد بسم الله الرحمن الرحيم اللهم اقرن وليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى بائك في هذا الشهر ولي وحافظ وقائد وناصر ودليل وعين حتى تسكن وزكاة صل على محمد وعلى محمد بسم اللہ الرحمن الرحیم صلی اللہ علیہ وسلم پاک صلی اللہ علیہ وسلم بسم اللہ علیہ وسلم اچھا جی صلوات پڑھو سارے حضرات جی میں ذکر سونا ہے جی میں ذکر دے بادشاہ سونے سونی زبان نال سونی صلوات پڑھو نعرہ تکبیر اللہ اکبر زندہ خوش رہو نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ یا رسول اللہ نعرہ رسالت یا رسول اللہ یا رسول اللہ نعرہ حیدری یا علی علیہ السلام صاحب بولو نعرہ حیدری یا علی مشکل کشا علی حسینیت زندہ باد حسینیت زندہ باد یزیدیت مردہ باد یزیدیت مردہ باد مردہ باد دوواں جہانا دی سین دے دشمن تے لعنت بے شمار لعنت دوواں جہانا دی سین دے دشمن تے لعنت بے شمار لعنت سلوات پڑھو بادشاہ حسین دی ذات تے بابا سے قبلہ اجازت ہے میں نوکری پاک شروع کراں مولا کائنات تو سارے دا اس پاک مقدس مقام تے ٹرایا قبول تے منظور جتنے قدماں تو ٹر کے آئے ہو جتنے سا لے کے آئے ہو ایک ایک قدم ایک ایک سا پاک حسین دی ماں تھوڑا عبادت شمار فرما بانیاں نے مجلس دا صف ماتم بچھایا خرچ اخراجات لنگر نظر نیاز میرا مولا اپنی بارگاہ چ قبول تے منظور فرما بانیان نو میرا مولا دیاں پتراں نال بھیڑاں بھراواں نال سنگت ساتھ دے نال دوستاں بابا نال پورے خاندان نال پورے گجرات نال شیعہ سنی سمیت مولا وستا رکھے تمام حضرات دا پڑیا بمائے میں حقیر دے مولا عبادت شمار فرمانا بس مہربانو شروع پیا کرداں محبتاں والے انوکھے نصاب علی دیندا ہے اے میرے ویر کھڑے ماتمی مولا دے اگر تساں محسوس نہ کرو اتھے آ جاؤ جگہ ہے جو صحیح کھڑا تے بندہ تاں ہوے جو جگہ نہ ہو ہے جی اور اتنی وسیع جگہ ہے صف آزادی زینت بننا چاہیے وہ بابا عام صف نہیں نبی سکھتے نے صف واسطے ہاں مظلوم کربلا دی جڑی تھوڑی ہے نا نبی سکھتے کہ مالک سانو چانس ملے اساں پاک حسین دی مجلس وچ بیٹھی تھوڑا بڑا مقام امام حسین وستہ رکھا زندہ و سلامت رہو آباد و شاد رہو محبتاں والے انوکھے نصاب علی دیندا ہے بابا جی محبتاں والے انوکھے نصاب علی دیندا ہے زوار میکو تا ہر شے جناب علی دے بسم اللہ
لین اگلیے امام حسین تو وسطہ رکھن زندہ ہو سب پوری توجہ چاہنا بڑا ہی سونا سن دے ہو لیکن کچھ لینا ایسیا ہوں جس سے مجمع دی پوری توجہ چاہیے محبت والے انوکھے نصاب علی دیندا ہے زوار میکو تا ہر شہ جناب علی دیندا ہے علی تے اللہ دا ایک گھر تے نام ہک جو ہے میں سڈ خدا کو مرے نہ جواب علی دے دے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم بلند آواز دے نال صلوات تھوڑا ایکو دے حلتا علی الانسان حین من الدہر لم یکن شیئا مذکورا ویتمون الطعام علی حبه مسکینا ویتیما واسیرا بلند آواز نال صلوات کوئی منے تاں بھی علی ہے میں بسم اللہ کراں کوئی نہ منے تاں بھی علی ہے علی اس واسطے علی ہے جو علی نو نازل کرن والا ہی علی ہے ساؤنڈ والا بھائی کدھر گیا آ گئے بسم اللہ چلو بسم اللہ بہت شکریہ تھوڑا جا ایکو بس ہلکا جا کھولو ہاں بسم اللہ لوگ آدھے جو شیعہ پاک علی علیہ السلام نو حد تو زیادہ ودھین دین بھی ساری جرت اوقات بسات ہے جو سا پاک علی نو حد تو زیادہ ودھائیے مہربانو پہلے نمبر تے سانو پاک علی دی حد دا ہی نہیں پتا اسا پاک علی نو حد تو زیادہ کیویں ودھا سکدے ہیں ٹھیک ہے نہیں ٹھیک ہے بچو اس مالک اللہ تو پوچھو جے مرشد علی دی حد رکھی انجے گل نہ گلا نہیں میں جناب نو قصیدہ سناواں وقت اتنا ہے امام حسین وسطہ رکھن تھا سناواں جناب اللہ ہر شے بنائی علی علی کر کے اللہ ہر شے بنائی کر کے اللہ ہر شے بنائی علی علی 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 کر کے چلی رب دی خدائی علی علی کر کے اللہ ہر شے بنائی امام حسین وسطی زندہ و سلامت رہو یا رب آباد و شاہد راضی رہ لاوے علی علی کر کے اللہ ہر شے بنائے علی علی کر کے اللہ ہر شے بنائے علی علی کر کے شیر میں جلال سلام لگا کوئی تذیر نہیں کوئی تشریح نہیں گیت میں آمی شیر سلام لگا اللہ ہر شے بنائے جڑا نکلیا چلے تانو ویچ دریا
ਕਾਲੀ ਰੰਗ ਲਾਵੇ ਯਾਰ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਤੋਂ ਵਸਤਾ ਕਰ ਮੈਂ ਬਿਸਮਿਲਲਾ ਕਰਾਂ ਯਾਰ ਜਿਹੜਾ ਮਿੱਟਦੀਆਂ ਜੰਨੇ ਤੁਹਾਨੂੰ ਵਿੱਚ ਦਰਿਆ ਬਹਿ ਕੇ ਫਰਸ਼ਾਂ ਤੇ ਅਰਸ਼ਾਂ ਨੂੰ ਵੇਖਦਾ ਰਿਹਾ ਜਿਹੜਾ ਮਿੱਟਦੀਆਂ ਜੰਨੇ ਤੁਹਾਨੂੰ ਵਿੱਚ ਦਰਿਆ ਬਹਿ ਕੇ ਫਰਸ਼ਾਂ ਤੇ ਅਰਸ਼ਾਂ ਨੂੰ ਵੇਖਦਾ ਰਿਹਾ ਉਹਨੇ ਕੀਤੀ ਏ ਕਮਾਈ ਅਲੀ ਅਲੀ ਜਿਹੜਾ ਕਾਬੇ ਵਿੱਚ ਅੱਲਾਹ ਦਾ ਨੂਰ ਆ ਗਿਆ ਮਹਿਬੂਬ ਵੱਲ ਤੱਕ ਕੇ ਰੱਬ ਆਖਿਆ ਜਿਹੜਾ ਕਾਬੇ ਵਿੱਚ ਅੱਲਾਹ ਦਾ ਨੂਰ ਆ ਗਿਆ ਮਹਿਬੂਬ ਵੱਲ ਤੱਕ ਕੇ ਰੱਬ ਆਖਿਆ ਕਿਹੜੀ ਗੱਲ ਅੱਜ ਮੁੱਕੀ ਏ ਜੁਦਾਈ ਅਲੀ ਅਲੀ ਕਰਕੇ ਅੱਲਾਹ ਰਿਸ਼ਤ ਅਲੀ ਅਲੀ ਕਰਕੇ ਅੱਲਾਹ ਰਿਸ਼ਤ ਬਣਾਈ ਅਲੀ ਅਲੀ ਕਰਕੇ ਸਲਾਮਤ ਰਹੋ ਤੁਸੀਂ ਸੁਣਿਆ ਇਤਨਾ ਪਿਆਰਾ ਮੈਂ ਜਨਾਬ ਨੂੰ ਬਿਲਕੁਲ ਨਵਾਂ ਸ਼ੇਰ ਸੁਣਾਵਣ ਲੱਗਾ ਮੈਂ ਪੜ੍ਹਿਆ ਨਹੀਂ ਅਜੇ ਇਹ ਤੁਹਾਡੀ ਸਮਾਤ ਨੂੰ ਮੱਦੇਨਜ਼ਰ ਰੱਖਦਿਆਂ ਹੋਇਆ ਮੈਂ ਇਹ ਸ਼ੇਰ ਪੜ੍ਹਨ ਲੱਗਾ ਇੱਕ ਅੰਧਾ ਏ ਆਦਾ ਯਾਰ ਕੋਈ ਐਸਾ ਸਖੀ ਦੱਸੋ ਜੇ ਕੋ ਪਿੰਨਾ ਤੇ ਵੱਲ ਨਾ ਪਿੰਨਾ ਲੋਕ ਆਦ ਨੇ ਗੱਲ ਏ ਤਵਤ ਅਲੀ ਨੂੰ ਪਿੰਨ ਤੂੰ ਕਿਹਾ ਤੇਰੀਆਂ ਨਸਲਾਂ ਨਾ ਪਿੰਨ ਸਨ ਆਹਦਾ ਯਾਰ ਮੈਂ ਅੰਧਾ ਬੰਦਾ ਮੈਨੂੰ ਪਾਕ ਅਲੀ ਦਾ ਕਿਵੇਂ ਪਤਾ ਲੱਗ ਸੀ ਲੋਕ ਆਦਨ ਪਾਕ ਅਲੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਫਲਾਂ ਜੰਗ ਫਤਿਹ ਕਰਕੇ ਇਸੇ ਰਸਤੇ ਤੋਂ ਗੁਜ਼ਰਦੇ ਪਏ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਆਸਨ ਸਾਤਾ ਕੁੱਡ ਸੇ ਸੋ ਥੋੜ੍ਹੀ ਦੇਰ ਦੇ ਬਾਅਦ ਇੱਕ ਬੰਦੇ ਮੋਢਾ ਹਿਲਾਇਆ ਆਹਦਾ ਪਾਕ ਅਲੀ ਆ ਗਏ ਆਦਾ ਯਾ ਅਲੀ ਹਸਨੈਨ ਜੀਵਨੀ ਰੋਟੀ ਪਾਕ ਅਲੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਜਨਾਬੇ ਕੰਬਰ ਦੇ ਪਾਸੇ ਬੈਠਾ ਕੰਬਰ ਜੀ ਦਾਮਾ ਦੇ ਪੈਗੰਬਰ ਸਾਹਿਲ ਨੂੰ ਰੋਟੀ ਦੇ ਮੌਲਾ ਰੋਟੀ ਦਸਤਰਖਾਨ ਫਿਰ ਮੈਨੂੰ ਦਸਤਰਖਾਨ ਦੇ ਮੌਲਾ ਦਸਤਰਖਾਨ ਸੰਦੂਕ ਵਿੱਚ ਫਰਮਾਇਆ ਸੰਦੂਕ ਡੇ ਮੌਲਾ ਸੰਦੂਕ ਉੱਠ ਦੇ ਫਰਮਾਇਆ ਉੱਠ ਦੇ ਮੌਲਾ ਸੱਤਰ ਉੱਠ ਦੀ ਕਤਾਰ ਏ ਅੱਲਾ ਜਾਣੇ ਕਿਹੜਾ ਉੱਠੇ ਫਰਮਾਇਆ ਕਤਾਰ ਡੇ ਨਾ ਮੈਂ ਬਿਸਮਿਲਲਾ ਕਰ ਜਿੰਦਾ ਸਲਾਮਤ ਰਹੋ ਗਾਜ਼ੀ ਰੰਗ ਲਾਵੇ ਕਤਾਰ ਨੱਪੀਏ ਤੁਰ ਪਿਆ ਪਾਕ ਅਲੀ ਦੇ ਕਸੀਦੇ ਪੜਦਾ ਵਧਾਏ ਲੋਕ ਆਖਿਆ ਤੂੰ ਤਾਂ ਅੰਧਾ ਹਾਵੇਂ ਇਤਨੀ ਲੰਬੀ ਕਤਾਰ ਉੱਠਾਂ ਦੀ ਪੈਸੇ ਹੀਰੇ ਜਵਾਹਰਾਤ ਲੱਦੇ ਉੱਠ ਔਰ ਅੱਖਾਂ ਵੀ ਹਨ ਕਿੱਥੋਂ ਲਈਆਂ ਨੀ ਕਿਵੇਂ ਮਿਲੀਆਂ ਇਹ ਲੋਕਾਂ ਦੇ ਪਾਸੇ ਇਸ ਡਿੱਠਾ ਏ ਇਹ ਅੰਧਾ ਨਹੀਂ ਲੋਕਾਂ ਦੇ ਪਾਸੇ ਡਿੱਠਾ ਏ ਤੇ ਮੁਸਕੁਰਾ ਕੇ ਆਦਾ ਏ ਜਦੋਂ ਹੱਥ ਮੇਰੇ ਉੱਠਾਂ ਦੀ ਕਤਾਰ ਆਈ ਤੇ ਮੈਂ ਕਤਾਰ ਦੀ ਮੁਹਾਰ ਅੱਖਾਂ ਨਾਲ ਲਾਈ ਤੇ
بسم اللہ کرا زندہ و سلامت رہو جدو ہاتھ میرے اٹھا دی قطار آئی دے میں قطار دی مہار اکھا لال لائی تے مینو مل گئی بنائی علی علی کر کے اللہ ہر شے بنائی علی علی کر کے غازی رنگلاوے مضمون دا حکم ہے بابا جی دا حکم دی تعمیل کر رہے ہیں استاد محترم ملک مختار کھوکھر صاحب دا لکھیا ہویا مضمون ہے میں انہاں جیسا تاں نہیں پڑھ سکدا میری جرات ہی نہیں ہو ہی نہیں سکدا ناممکن کوشش ہے کہ میں جناب نو راضی کر کے نہ سناواں جناب او زہرا دے چن دا مالک ادن دا زہرا دے چن دا مالک ادن دا زہرا دے چن دا مالک ادن دا میں نوکر میں خطیبا سائیاں نو اپنے ذاکر بڑے پیارے سانو اس ویلے پتہ لگا ہے جڑے ویلے استاد محترم ملک مختار کھوکھر میرا مولا انہاں دے مزید درجات بلند فرماون انہاں پاک حسین علیہ السلام نو استعفیٰ دے چھوڑیا ہے مولا لوگ مینوں کھودا سڑے دے میرے کول لفظ برداشت نہیں اگر میری نوکری چاہیے تو مینوں داڑھی عطا کرو ورنہ میرا استعفیٰ ہے یہ بچے نہیں جانتے تو سب سیانے لوگ جانتے ہو تائید فرمیسو مالک استعفا قبول نہ کیتا داڑی دے چھوڑی تسائیاں نو اپنے ذاکر پیارے ہیں نا بابا جنہ ذاکران دا انہاں اس قصیدے چ ذکر کیتا ہے انہاں دے کلام تے مہر لگ دی ائی میر انیس تے مرزا دبی مرزا دبی لکھنؤ دی جامعہ مسجد دے کنٹرولر ہن پرنسپل انچارج مرزا صاحب پڑھا رہے بچا دے قبلہ دروازے تے پردہ دار میں بسم اللہ کروں شالا وسدار مرزا صاحب دے پاک دے پیج گل چاہ گئے نہ لین نہیں سملے ابھالے قدم چاہ کے گیٹ تے آئے برکے تے نگاہ پئی کنڈ چا کیتی آدن پردہ دار کوئی ضرورت آ بچہ بھیجو آ میں ٹر کے آوا ہا تسا ٹر کے کیوں آئے ہو کہ بطول دا بلنا نہیں بھولا سالا بس دار میں سالا بس دار میں دھیاں دے پردے ہو من بہنا دے پردے پردہ دار داستہ لہجہ دھیمی آواز مرزا صاحب ہمیشہ غرضاں والے آندے ہیں میری منت آئی اللہ مینوں پتر دے وے میں حسین دا ذاکر بناواں اللہ مینوں پتر دتا اے گھنائیاں ایک حسین دا ذاکر بنا دیو بچہ داخل ہو گیا درس جاری ایک دن مرزا صاحب اچانک اٹھی کے گھر گئے واپس ولے تا پریشان وہ نواں بچہ نواں شاگرد اگو والا ہے آدھا قبلہ خیر تہے پریشان ہو مرزا صاحب آدھے ہاں گھر تکلیف ہے تھوڑی استاد نہیں اما سخت علیل ہے جڑی دوا ڈاکٹر تجویز کیتی ہے اتھو ہزارہ میل دور آگرہ دے شاہی باغ چو بوٹی نہ بوٹی آوے نہ دوا بنے نہ ملے نہ شفا بچا دے قبلہ او بوٹی میں گھناوا میں بسم اللہ کروں مرزا صاحب ناراض ہو گئے بچہ ہو کے شاگرد ہو کے استاد نال مذاق بچہ کم دے ہتھ نہ دے قبلہ میری ضرورت ہے جو میں تھوڑے نال مذاق کراں حکم دیو تا گھناوا بے روحا بے دلا مرزا صاحب فرمیندر وان گھنا گیٹ تک تا بچہ نظر آندا رہے گا گیٹ دے باہر غائب انہاں منٹاں سکنٹاں چ اسے بوٹی دی جھولی بھری ہوئی مرزا صاحب دے سامنے اس ویلے تا مرزا صاحب بوٹی گھر گھن گئے دوا بنی ملی شفا لیکن پریشانی ود گئی بچے دا ہاتھ نہ پیا علیحدہ گھن گئے آدن سچ رسا ایک کم انسان دا نہیں کونے
بچا دا کہ بلا اگر میں اپنی حقیقت دسی تو میں در سے چو کڈ چھڑے سو میں بسم اللہ کرا مرزا صاحب دا نہیں روح نال پڑھے سا محنت کرے سا دسا کون ہے بچا دا قبلہ میں انسان نہیں قوم جنات چوا تے عام خاندان نہیں ظفر دا قبیلہ میں بسم اللہ کرا مرزا صاحب آدن وہ ظافر جڑا کربلا گیا ہا میں بسم اللہ اللہ بخشیس مرحوم بڑے بختاں والا ہا بچا دا قبلہ بے شک اللہ بخشیس لیکن میرا ڈاڈا مرحوم نہیں زندہ ہے مرزا صاحب آدن تیرا ڈاڈا ظافر اجا زندہ ہے بچہ سمجھ گیا بچا دا قبلہ زندہ تا ہے پر مویاں دے قابل پھٹیا پرانا لباس ہے زلفاں چ کھا کے ہر ویلے روندا ہے کئی ویلے پہاڑاں دیاں چوٹیاں تے روندا ہے کئی ویلے جنگلاں چ روندا ہے کئی ویلے دریاواں دے کناریاں تے روندا ہے اکو وین کریندا ہے رو رو کے آدا زینب تے بازار وسدا رہے سالا میں کائنات قربان کر دیوا زینب تے بازار کوئی جوڑا مرزا صاحب آدھن تن چھٹی ہونے ون جلدی ون اپنے ڈاڈے کو آنکھ میرے نال ملاقات کر بچایا ڈاڈا استاد جی آدھن میرے نال ملاقات کر ظافر آدھا پتر وال ون میں نہیں آندا چونکہ میں جاننا تیرے استاد میرے کولو پچھنے نے اکھاں ڈٹھے حال میں مرن تو پہلے مر ویسا بچایا ہے استاد جی ڈاڈا آخدا تسا میرے کولو کربلا دی کہانی پوچھو میں وقت تو پہلے مر ویسا مرزا صاحب آدن ہون ون اپنے ڈاڈے کو آنکھ اگر ہون نہ ملے ہوں بروز معاشر وڈی سین دی بارگاہ تیری شکایت کرے سا بچایا ہے ڈاڈا استاد جی آدن اگر ہون نہ ملے ہوں بروز معاشر پاک سیدہ دی بارگاہ تیری شکایت کرے سا میں ذکر پاک دی قسم ہے ظافر دا جسم کم گیا ہے آدھا پتر والوان اگر مجبور کریں دائے تو کو آپ جمعرات کو لکھنؤ دی جامعہ مسجد دے وڈے منار دے کول میں رات دے کسے پہرچ مل سا کارا ہو گیا پہلا وقت بیتا بھی نال گزاریا تاکہ بات تو فارغ کوئی ویلا رات دا کوی ہے کل کا دام منار دے کول بہ کے گوڑیاں تے سر لا کے رو رو کے ادا بیٹھے ہائے حسین مولا میں بھی دے دارے ہوں تے تو بھی مری دارے ہوں میں نے ذکر پاک دی قسمے مرزا دبیر انجایا ہے جو میں جھکتے پانی آندا ہے سلام ظافر گوڑیاں تو سر چایا ہے علیکہ سلام مرزا دبیر ہاں ہاں میں مرزا دبیر ہاں تو ظافر ہے جی ہاں میں ظافر ہاں مرزا دبیر منہ تے پٹ کے آدھا ہے ظافر جے تو ظافر ہے تو ظافر پہلے اکھیا چما چا پہلے اکھیا چما چا ول گھوڑے تو لہنا سنا چا ول گھوڑے تو لہنا سنا سالا وسدا رہے دیا دے پردے عمر بھائی دے پردے میں بسم اللہ کرا پہلے پہلے اکھیا چما چا پہلے پہلے اکھیا چما چا ول گھوڑے تو لہنا سنا ول گھوڑے تو لہنا سنا چا کیویں بھائی در تے آئی دھویا جتیا دارا جایا سنیا اے آدھی ہائی پیاسا نہ مارو پیاسا نہ مارو زہرا دی دیا غریب میں کائنات قربان کر دیوا میں بسم اللہ کرا سنیا اے آدھی ہائی پیاسا نہ مارو ظافر آدھا قبلہ میں نے پتا آئی تو سا میرے کو لوئیو پچھنا ہے میں وقت تو پہلے مر ویسا مرزا صاحب آدھے دیکھو ظافر صبح ہون والی ہے ہونے نمازی آونے شروع ویسا
آقا دی غربت دا واسطہ ہی حال سنا زافرہ دا قبلہ کیا دساما دا محرم نو میرے پتر دی شادی آئی دور دور تو برادری آئی ہوئی آئی میرا پتریر عامر نامی جن اجا نہیں آیا میں انتظار کردہ پیا ہوں برادری آخر لگی زافر جلدی کر پتر نو سیرا پا ہر کہیں دور دور بنجنا ہے میں آخا یار میرا سوڑا سنگ ہے میرا پتریر میرے نال ناراض ہو سی تھوڑا انتظار کرو برادری آخر لگی اگر تیرا پتریر تیرے نال ناراض ہویا اسا منا دے سوں تو جلدی کر پتر نو سیرا پا بس مرزا صاحب برادری دے آخر تے میں سہرا چایا ہے پتر دی پیشانی نال لایا یکا یکا آواز آئیے ہٹو راہ دے وہ مرزا صاحب میں ڈٹھا ہے وہ میرا پترے رے کپڑے پاٹے ہوئے زلفیں دھوڑے ماتم کرے داندا ہے ہکلا مار کے آدھا ہے چھوڑ چسے پیر لوٹی گئی میں کائنات قربان کر دوں اچھا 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 ہاتھ نہ بنو میں تو لوگ نو لکھ دے وچ پیڑا کلا میں وقت کیا ہویا مرزا صاحب میں اپنے پتریر دے پاسے ڈٹھا ہے میں آخیا میرے پتر دی شادی چ بس سمنی نہ آوے ہاں میرا پتریر میرے پاسے وے کہہ دا دعا منگ شالا ہی او پتر مار ونی تینو پتر دے سہرے یاد ہے اکبر نو برسی لگ گئی ہے مرزا صاحب میرے دماغ تے چاٹ لگی میں پتر دے گانے تروڑے زمین تے سٹے سیرے تروڑے زمین تے سٹے برادری نے آخیا تھوڑی چھٹی برادری آخر لگی زافر تو کن وینا ہے میں آخیا میں کربلا وینا برادری آخر لگی کیوں زافر کیا حسین صرف تیڈا پیر ہے اساں بھی مرید ہیں اساں تیرے نال جلد ہیں مسلمانوں تھوڑے نالوں تا جن چنگے بس مرزا صاحب برادری لے کے میں کربلا پہنچیا چونکہ پاک حسین علیہ السلام دی لبیک تے 18,000 عالم اکٹھا ہا سانو میلاں دور جا ملی وہ بھی کھڑن دی میں برادری نو کھڑا کیتا ہے ہکلا پرواز کردہ ہویا پاک حسین بادشاہ دے پیراں چ وائیں ڈٹھا یار مرزا دعا مانگ میں مر ونجا ہاں حسین دا حال نہ ویکھا مرزا دبیلا دے اسے واسطے تینو چھڈیا ہے آقا دی غربت دا واسطہ ہی جڑے ویلے تو پہنچیا ہے میرے مولا دا کیا حال ہے زافر منہ تے پٹ کیا دے کیا دساواں جڈا میں پا دوویں پیو دے دی بیٹھے اک بے کو گل لائے میں کنڈ چا کیتی بو جڈا بابے دی با جی شالا وسدار میں شالا وسدار میں بسم اللہ کرا جدا میں پہنچا میں آخیا مولا میں اپنی پوری قوم گھن آیا حکم دے تیرے دشمن برباد کر دے وہاں میرے پاس وے کیا دن زافیر اگر لڑنا ہوندا تا میرا غازی گھٹا
او کائنات دا بہادر میرا بابا علی کھڑا ہے، میرا نانا کھڑا ہے، میری اما کھڑی، تو بیٹھ بے تے بن میرا امتحان ویکھ، وقت کیا ہویا؟ ظافر رو کے آدھا ہے میں دے دریا او کس گیا ہے، او میں زمین تے ٹکر مار کے دے مرزا کیا دساوا حد مک گئی اج دشمار نے ذرا پچھلائی ہے میں بسم اللہ کراؤں مر جانا فنا ہے پتہ نہیں کون اگلے سال ہوئے کون نہ ہو مرزا دبیر بے ہوش ہو گیا شگردا تلیاں ملیاں مرزا صاحب نو ہوش آیا مرزا صاحب آدھن ظافر وقت کیا ہویا ظافر آدھن مرزا مر ویسے مرزا صاحب آدھن میں روساں سنن والے قیامت تائیں روسن آقا دی غربت دا واسطے دسا کڑے ویلے ہویا کڈا ہویا ظافر منہ تے پٹکیا دے مرزا کیا دساں جڈا شماریاں